سلام عرض ائله‌ییرم عزیز همزبانلاریما و مردم خوب ارومیه و آرزوی موفقیت واریم. نازلی شیرین دیل واریم، اؤزگه دیله یازمارام. دوغراسالار دا منی، اؤز دیلیمی آتمارام. جنتی وئرسز منه، دونیانی ساتساز منه، من آنامین ناز دیلین باشقا دیله ساتمارام. شهریاریم دوز دئییر، قاتما دیلین دیللره. من بو گؤزل تورک دیلین آیری دیله قاتمارام. باخ، بو دیلین سایه‌سی گزدی آدیم دیللره. اولماسا گر بو دیلیم، هئچ یئره من چاتمارام. اوندا کی من اؤلموشم، قویلایین اؤز یوردوما. چون بودور عادت منیم، اؤزگه یئره یاتمارام. قبریمین اوستونده سیز تورکو